تون ادا کي ڇڏ، ٻڌاء ته ڪهڙو جڳ رهيل آ، جنهن جي مٿان ٽانڊا رکڻا آهن. انهي چاڪر خان جو شڪ ڏينهون ڏينهن منهنجي مٿان وڌندو ٿو وڃي. شڪ؟ ڪهڙو شڪ بابا؟ شڪ اهو ٿو ڪري ته اسان قاسم کي ڀڄائي ڇڏيو آ. مون کي باٺا لڳا ته مان برداشت ڪري ويندس. توهان رڳو پنهنجو خيال ڪجو. جن چاڪر خان جي هٿ چڙهيو ۽ توهان کي باٺا هنيائين، سچي اڇلي نه ڪجو. متان زبان کولي ويهو، بڪي ويهي رهو. پوء وري جيڪو آ، مون ڏي رخ نه ڪجو. منا مون ڏي پوء سرندي جهڙو ٻوٿ کڻي ٿي بيهي رهو. ته حيدر پنهنجي پلاند ڪرڻ جي لاء پنهنجي گهر ۾ تنهنجي ڀاء کي رهائي، ٺيڪ؟ ۽ آمنه جي هٿان تنهنجي ڀاء کي زهر جي پڙي پياري. ۽ ٻي ڳالهه ته هن مرهيات جو مڙهه به هنن جي گهر مان مليو. پر پٽ جيڪڏهن تنهنجي اسين ڀاء کي قتلام ڪيو ها نه ته هن جو مڙهه ته ڇا، هن جي ته توکي هڏي به ڪانه ملي ها پٽ، هڏي به نه. بس ڪر لونڊا، بس ڪر. وڌيڪ منهنجي زخمن جي مٿان لوڻ نه ٻرڪ ته اتي جو اتي نه پورو ڪيائين. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.